راه كنقلب على البوديوم هذا العام بكل صراحه وتنشرح بها بيت ليكيب جو في جوي البوديوم جو با دير اون فوا جو لو تيتر ولكن واحد 4 5 بي بلس نقدروا نلعبوا عليها ولي زاني افونيغ ان شاء الله اون ايكيب تكون كومبيتيتيف اي كومباتيف او نيفو دو شامبيون هذا هو لوبجيكتيف دي فار دونك حنا دخلنا في البروجي جوسكا بريزون اني ساتيسفي دري صغار 2099 98 الجيج ما تبقاش تاخذ تلعب دون 3 4 ما تجيب تلعب ابار اذا كان شي اون بيس ميتريس لقاتها Mais finalement, dans 3-4 ans, on n'aura besoin de personne. Surtout, on a une très bonne équipe Espoir, qui est le deuxième Flouat. À quoi bon? Les phares, ils ont trouvé l'astuce. Et à quoi bon, c'est le jour à grande somme. On fait le même qu'un duel. Donc, on a marché le projet d'Yenna sur 3 ans. Inch'Allah, il y a le même.